ولقد صدقكم الله وعده إذ تحسونهم بإذنه حتى إذا فشلتم وتنازعتم في الأمر وعصيتم من بعد ما أراكم ما تحبون منكم من يريد الدنيا ومنكم من يريد الآخرة ثم صرفكم عنهم ليبتليكم ولقد عفا عنكم والله ذو فضل على المؤمنين۔ و بے شک راست پیش داشت اللہ ءَ وتی وعدہ، وہدے کہ ڈلت و ریتکنت شما آ گوں ہمئی حکما، تاں ہما وہدا کہ شما نامراد بتے و شما اڑتت وت ماں وتا و شما نافرمانی کو۔ جنگ احد ءَ مسلمانانی نفری 700 ءَ، چہ آیانی تہا 50 مردم کہ آ تیر جنگی تہا باز زبر اتاں، عبداللہ بن جبیر رضی اللہ عنہ ءِ کماشی ءَ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ یک کوہے سرا نندارینتاں و آیانا زورے دات کہ ما گیش بتیں یا آ گیش بتاں، شمارا گوشیا کار نے۔ شما چہ وتی جاگہا ہچ مسرے و شمئے کار ہمش انت، ہرچ ہپس سوارے کہ شمئے گورا آتک، شمئے نیمگا آتک، آئیا پشتا تیلانک بدیت، بلے وہدے کہ مسلمان ظاہرا کامیابی وڑا بتاں و کافرانی مالاں مچ کنان بتاں، ہمے وہدا تیراندازانی ٹولی وت ماں وتا اڑتاں۔ لہتیا گوشت کہ واجہ ءِ گوشگ ءِ مراد ہمے بتگ کہ تاں ہما وہدا ادا بنندت کہ جنگ بیگا ایں، بلے وہدے کہ جنگ ءِ جند ہلاس بیت، گڑا ادا نندگ ءِ معنی چی ایں؟ گڑا اشانی گیشتریناں وتی جاگہ یل کو، بس 10 مردم ہمودا پشت کپت۔ کافراں چہ ہمے وہدا فائدہ چست کت۔ کافرانی ہپس سواراں چہ ہما پشتی نیمگا آیانی سرا لشکر کو۔ چہ اے اناگتیں اچانکیں لشکر کنگا مسلمان پشت و دیم بتاں و آیانی وار سک بے ڈول بیت و اے ظاہریں کامیابی اشانی نافرمانی کنگ ءِ سبب ءُ وجہ ءَ پہ چیر ترگا بدل بیت۔ ادا ہمے نیمگا اشارہ ایں۔ رند چہ اشیا کہ آئی ءَ پیش داشت شمارا شمئے دوست داشتگیں چیز، بزاں اللہ پاک ءَ شمئے ظاہریں گیشی پہ چیر ترگا بدل کت، رند چہ اشیا کہ شما چہ آیاں گیش اتے۔ شمئے تہا لہتے ہست کہ آ دنیا ءَ لوٹاں و شمئے تہا دگہ لہتے ہست کہ آخرت ءَ لوٹاں۔ رندا ترینت شمارا، بزاں شمئے گیشی چہ آیانی سرا کہ شمارا بچکاسیت و آئی ءَ درگزر کت چہ شما۔ و اللہ مزنیں مہربانے پہ مسلماناں۔ پمشکا وہدے کہ اللہ ءَ اے صحابی پہل کتاں، نی آیانی سرا نوشیں ہبر ہچ وڑا روا نہ ایں۔ صحابیانی سرا طعن کنگ و آیانی بد و رد گوشگ بلاہیں گناہے۔ صحیح بخاری تہا ہستیں کہ حج ءِ وہدا یک مردمے ءَ عثمان رضی اللہ عنہ سرا چیزے گپ کت کہ آ جنگ بدرا و بیعت رضوانا گون نہ بتا و احد جنگ ءَ تتکا۔ گڑا عبداللہ ابن عمر رضی اللہ عنہ ءَ اے ہبرانی جواب دات کہ جنگ بدرا آئی شریدار نہ بیگ ءِ سببا ہمش ات کہ آئی لوگی بزاں واجہ رسول صلی اللہ علیہ وسلم ءِ صاحبزادی نادراہ و بیعت رضوانا آ و واجہ صلی اللہ علیہ وسلم ءِ سفیر بیت و مکہ ءَ شتگ ات پہ واجہ ءِ حکما۔ احد ءِ روچ ءِ ردی و اللہ ءَ پہل کتگ۔ صحیح البخاری۔ عثمان رضی اللہ عنہ چہ ہما صحابیان انت کہ اللہ ءِ پیغمبرا وتی زندا آیاں بہشت ءِ بشارت دات کہ شما بہشتی ئے۔ إذ تصعدون ولا تلوون على أحد والرسول يدعوكم في أخراكم فأثابكم غما بغم فأثابكم غما بغم لكيلا تحزنوا على ما فاتكم ولا ما أصابكم والله خبير بما تعملون۔ وہدے کہ شما سرکپان بتت و چک نہ جت و نہ چارت ہچ کسا و رسول شمارا توار کنان ات شمئے پشتی نیمگا۔ واجہ صلی اللہ علیہ وسلم گوں لہتے صحابیا جنگ میدانا پشت کپت و مسلماناں توار جنان ات کہ الی عباد اللہ، الی عباد اللہ، اللہ ءِ بندیاں منی نیمگا بیایت، اللہ ءِ بندیاں منی نیمگا بیایت۔ پدا داتی شمارا غم ءِ سرا غم۔ غما بغم، ای غما علی غم، امام ابن جریر طبری و ابن کثیر گوشگ ہمش انت کہ چہ اولی پریشانیا مال غنیمتانی چہ دستا درآیگ و ظاہریں گیشی پہ چیر ترگا بدل بیگ مراد انت و چہ دومی پریشانیا مسلمانانی شہید بیگ و ٹپی بیگ و واجہ صلی اللہ علیہ وسلم نافرمانی کنگ پریشانی مراد انت۔ تاکہ شما غم مہ ورت ہما چیزانی سرا کہ چہ شمئے دستا شتگاں و نہ ہما تکلیفانی سرا کہ شمئے سرا اتکگاں و اللہ زبر زانوکیت ہرچی کہ شما بکنئے۔ بزاں اللہ اے پریشانی پمشا شمئے سرا آورتاں کہ شمئے تہا تکلیفانی برداشت کنگے ہاٹیگ و زور ببی۔ وہدے کہ اے صفت مردمے تہا بیایاں، گڑا آ پہ اے پیمیں تکلیفاں پریشان نبی و صبر کن۔ ثم أنزل عليكم من بعد الغم أمنة نعاسا يغشى طائفة منكم وطائفة قد أهمتهم أنفسهم يظنون بالله غير الحق ظن الجاهلية يقولون هل لنا من الأمر من شيء قل إن الأمر كله لله يخفون في أنفسهم ما لا يبدون لك يقولون لو كان لنا من الأمر شيء ما قتلنا هاهنا قل لو كنتم في بيوتكم لبرز الذين كتب عليهم القتل إلى مضاجعهم وليبتلي الله ما في صدوركم وليمحص ما في قلوبكم والله عليم بذات الصدور۔ پدا ایری دات شمئے سرا رند چہ غما دلجمی و کوچنڈگے کہ مان پوشت یک ٹولیے چہ شما۔ اے تکلیفانی آرگا چہ رند اللہ پدا مسلمانانی سرا مہربانی کت و میدان تہے پشت کپتگیں مردمانی سرا کوچنڈگے آورتے۔ اے کوچنڈگ چہ اللہ نیمگا کمک بیگ دلیلا۔ ابو طلحہ انصاری رضی اللہ عنہ فرمائنیت کہ من ہوں چہ ہما مردماں یکے اتاں کہ احدا آیاں کوچنڈگا گپت، ہما اندازہ کہ منی زہم بار بار چہ منی دست دلا لگوشت و کپت و من بار بار چست کو۔ صحیح البخاری۔ و دگہ لہتے مردم ماں غم و فکر تہا کپتاں، وتی جندانی کہ گمان اش کت اللہ سرا ناحقیں جاہلی گمان، مراد منافقاں۔ بزاں معتب بن قشیر و آئی ہمراہ کہ اے پہ مال غنیمت مچ کنگا اتکگ اتاں، اشاں کوچنڈگا نہ گپت۔ اشاں ہما دگہ صحابیانی سرا افسوس وارت کہ نی چہ اشاں کس پشت نہ کپی و لوگا نہ رو۔ بزاں آیانی گمان ہمش ات کہ اللہ کمک پہ اشاں نیئے۔ تفسیر قرطبی۔ گوشتش کہ آیا زاناں مارا چیزے ہبر ہست؟ ہل استفہام واسطہ ایں، ادا انکار معنی داں۔ منافقاں ہمے گوشت کہ مارا ہبرے نیست، بلکہ مئے درآیگ چہ مدینہ ءَ پہ زوریں درآیگے بتا، اگاں ناں مدینہ ءَ نندگ وشترا۔ تفسیر قرطبی۔ بگوش کہ گچین و ہبر دراہ اللہ ءِ وتیگیں، چیر دینت وتی دلانی تہا ہما چیزاں کہ ظاہرش نہ کننت تئی دیما۔ گوشنت کہ اگاں مارا چیزے ہبر ببتیں، ما کشگ نہ بتیں ادا۔ بزاں اگاں مئے ہبر زیرگ ببتیں و مردم چہ مدینہ ءَ در میتکیناں، گڑا آیانی حال اے نہ بیت و چہ ما کس کشگ نہ بیت۔ بگوش کہ اگاں شما وتی لوگانی تہا ببتینت، الما ڈنا در اتک و ظاہر بتاں، ہما کہ نبشتہ بتگ آنی سرا مرگ، وتی کشجاہانی نیمگا۔ اللہ پاک ءَ فرمائیت کہ اے پیمیں ہبرانی کنگ ءَ چہ فائدہ؟ مرگ و ہر حال ءَ کہ و ہمودا کیت کہ اللہ ءَ نبشتہ کتا۔ اگاں شما لوگانی تہا نندوک ببئے و شمئے موت دگہ جاگہے نبشتہ بتا، گڑا شمئے سرا ہنچیں حالتے کئے کہ شما پہ اود روگا لاچار بئے۔ و تاکہ ڈنا بکنت اللہ ہرچی کہ شمئے دلانی تہا ہست و تاکہ پاک و صاف بکنت شمئے دلیگاں۔ بزاں ہرچی کہ بتگ آئی یک لوٹ مرادے ہمے بتگ کہ اللہ شمئے دلے ایمانا پدر بکن، ظاہر بکن، تاکہ منافق ظاہر بباں و دیرا بباں و چہ شیطان وسواساں شمئے دلاں پاک بکن۔ و اللہ زبر زانوکیں دلیگاں۔ إن الذين تولوا منكم منكم يوم التقى الجمعان إنما استزلهم الشيطان ببعض ما كسبوا ولقد عفا الله عنهم إن الله غفور حليم۔ ہما کساں کہ پشتش مان دات چہ شما، بزاں ہما کہ چہ جنگا تتکگاں، ہما روچا کہ دیم پہ دیم بتنت دوئیں لشکر، بزاں ہما روچا کہ مسلمان و مشرک دیم پہ دیم بتاں، بے شک آ شیطانا رد داتاں پہ آیانی لہتے کتگیں گناہانی سببا وجہا۔ مثلاً بے اجازتا وتی جاگہ اش یل کو و مال مچ کنگا شروع بتاں۔ چہ اے آیتا زانگ بیت کہ چہ گناہے کنگا دگہ گناہے راہ پچ بی و کم کما گناہ کنگ مردمے مزاج و عادت جوڑ بی۔ إن من ثواب الحسنة الحسنة بعدها وإن من جزاء السيئة السيئة بعدها۔ چہ نیکی مزاں یکے ہمش انت کہ دگہ نیکی دروازگ پچ بی و بدی یک سزائے ہمش انت کہ چہ آئیا دگہ بدی دروازگ پچ بی و بے شک اللہ آ پہل کتاں۔ وہدے کہ اللہ ء صحابیانی اے غلطی پہل کتاں، نی ہچ وڑا آیانی بد و رد گوشگ جائز نہ انت، بلکہ سک گناہ انت۔ ہرچی کہ اللہ ء پیغمبر صلی اللہ علیہ وسلم ء صحابی انت، گوں آیاں محبت کنگ و آیانی ذکر خیر کنگ المی انت، لازمی انت و اللہ مزنیں بخشوک و اوپار کشے۔